ہک نظم ہے شاکر بریلوی دی کہ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں۔ نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ واہ واہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں۔ نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ واہ واہ۔ ترٹے شیشے وانگوں بدن چور تھی ڳئے۔ ملے ایہو روح کوں رہاوݨ دا فائدہ۔ واہ واہ واہ۔ اور جیڑھا ہاں تے بار اے کہیں جا لہیجے، جتھاں کوئی نہ ہووے اتھاں ونڄ رویجے۔ ٻاہیں گھت کے اپݨیاں کلہیپے دے ڳل اچ، رویجے پٹیجے تے ماتم کریجے۔ ہائے ہائے ہائے۔ سینوں کڈھ کے دل کوں عذابیں تے ݙے کے، ولا روح ہے آہدا جو اتنا کھلیجے۔ رویجے، کھلیجے، کھلیجے، کھلیجے۔ ولا کھلدیں کھلدیں اے دل کوں اکھیجے۔ واہ واہ۔ چڳل نام چاتی، کیڑھا فائدہ چاتی؟ ݙسا ہاں کوئی یاری نبھاوݨ دا فائدہ۔ واہ واہ واہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں۔ واہ واہ۔ نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ فائدہ، واہ۔ ترٹے شیشے وانگوں بدن چور تھی ڳئے۔ ملے ایہو روح کوں رہاوݨ دا فائدہ۔ واہ۔ شعر ݙیکھو، بڑا خوبصورت ہے کہ ٻیا حال اے ہے، ہوا نال شر اے۔ اچھا۔ ساری رات در تے مریندی جھمر اے۔ واہ واہ۔ ہݨے در جو کھڑکے متاں کوئی ہووے۔ ہائے ہائے۔ ساݙی آند ویندے چکر تے چکر اے۔ ساݙے سکدے روح ہن، ساکوں تانگھ کہیں دی۔ واہ واہ۔ ایکوں کھیݙ کیتے لدھا ساݙا در اے۔ ہائے ہائے ہائے۔ کوئی ایکوں آکھے او کرمیں دی ماری۔ توں ڄمدی مسافر تیݙا کم سفر اے۔ ہکی جاہ تے کھڑ ڳئیں، کیڑھی ضد تے اڑ ڳئیں۔ ہائے ہائے۔ ایویں کہیں کوں تھݙے ݙیواوݨ دا فائدہ۔ واہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں۔ من ڳئے ہیں۔ نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ واہ، واہ، واہ۔ ترٹے شیشے وانگوں بدن چور تھی ڳئے۔ ملے ایہو روح کوں رہاوݨ دا فائدہ۔ واہ، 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 واہ۔ شعر ݙیکھو کہ ملے کل سڄݨ سوچے ہر ڳالھ آکھاں۔ ایویں ہوندے کئی کہیں دا بھائیوال آکھاں۔ واہ، واہ، واہ۔ اتھاں میں رلی ہاں تیݙی تانگھ دے وچ، اتھاں رل ڳیا ہے تیݙا مال آکھاں۔ واہ۔ لکھاں ڳالھیں اٹکن ایویں چیتا چکرے، اے ٻی ڳالھ آکھاں، او ٻی ڳالھ آکھاں۔ جݙاں تھوݙ جوڑیم ولا یاد آ ڳئے، منیندی جو نی ول ݙساوݨ دا فائدہ۔ ہائے، ہائے، ہائے۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں۔ نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ فائدہ۔